بندات گوں اللہ پاک ءِ نام ءَ کہ آ سک باز مہربان ءُ زبریں رحم کنوکے۔ صبر، صبر ءِ بارہ ءَ نبشتہ کنگ ءَ اتاں کہ یکے ہما کس انت کہ آ گوں اے دو روچیں دنیا ءِ جنجالاں وتا ہمگرنچ نہ کنت ءُ وتی ہوناں نہ جوشینیت، بلکیں صبر ءُ اوپار کنت۔ اشاں وتی سرا یک چکاسے گمان کنت ءُ چہ اللہ ءَ اشی ءِ بدل ءَ اجر ءُ مز ءِ امیت داریت۔ ہمے چیز ءِ نام صبر انت ءُ اشی ءِ پائدگ اش انت کہ مردم ءَ چریشی ءَ دلبڈی رسیت، آئی ءِ ملوری ءِ توکا کمتری کیت، دلبڈی ءُ تسلی یے رسیت ءُ دومی گپ کہ آرا چہ اللہ ءِ نیمگ ءَ ہر وڑیں دل آزاری برسیت، آئی ءِ بدل ءَ چہ اللہ ءِ گورا بے کساس مز ءُ ثواب رسیت۔ اللہ تعالی وتی پاکیں کلام ءِ تہا گوشیت، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ رجانک، بے شک صبر کنوکاناں آیانی مز بے کساس دیگ بیت۔ دلگوش کن، پریشانی ءِ وہد ءَ گمگین بوگ اے گناہے نہ انت، بلکیں تکلیپ ءُ پریشانی ءِ وہد ءَ وتا گریوگ بیت، آ بے صبری حساب نہ بیت۔ بے صبری اش انت کہ اللہ تعالی ءِ فیصلہ ءِ سرا جست ءُ پرس ءُ گلہ گواہی کنگ۔ اگاں دل ءِ توکا پریشانی ءِ آس روک انت ءُ چم چہ ارس ءَ پر انت ءُ جان پدریت، یکوئی گریوگ پیداک انت، بلے انسان چہ اللہ ءِ فیصلہ ءِ گلہ داری ءِ جاگہ ءَ اللہ تعالی ءِ رحمتانی سرا ایمان آرگ، اے صبر انت۔ ہمیشی ءِ سرا چہ اللہ ءِ نیمگ ءَ بے حساب اجر ءُ مز ءُ قول ءُ قرار انت۔ صبر ءِ نشانی اش انت کہ ہر وہد ءَ انسان ءَ رنج ءُ گمے رست، گڑا چہ وتی زبان ءَ بگوشیت، انا للہ و انا الیہ راجعون۔